جی گلیں گوشداروکاں، مرچی منی کرا یک کسانیں گونڈوے موجود ایں و آئی ءَ ما جست و پرس کنیں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو جوڑ وش ئے؟ شکر ایں، وش ایں۔ باز جوان۔ او تو، تئی نام کئے ایں؟ نوید خلیل۔ نوید خلیل، باز جوان۔ او تو کجا نندوک ئے؟ بل نگورے۔ بل نگورے۔ بل نگور یک مزنیں علاقے، تو بل نگور کجام جاہ نشتگ ئے؟ دزدرا۔ دزدر بل نگور، باز جوان۔ او تو وانگا ئے نا؟ او۔ تو وانگا ئے کجام جماعتا؟ کجام کلاسا وانگا ئے؟ پنچا۔ پنچا۔ کجام اسکولا وانگا ئے؟ پرائمریا۔ منی گورنمنٹ پرائمری اسکول دزدر بل نگورا۔ او۔ باز جوان۔ او تو وانگا ئے، شمے ٹیچر چچکا اندا وانینگا شمے؟ ٹیچر یکی مئے۔ یکی۔ او چون وانینی شمارا، کجام اندازہ؟ شری سرا وانینی۔ ہاں، شری سرا، باز جوان۔ او شما کہ دا وانگا ئے، شمے اسٹوڈنٹانی، شمے نودربرانی تعداد چچکو ایں؟ 80 ایں۔ 80 ایں، باز جوان۔ او ترا وتی، ترا چی جوڑ بیگ لوٹے، وتی آؤکیں فیوچرا، وتی آؤکیں مستقبلا، ترا چی شوق ایں؟ تو چی جوڑ بیگ لوٹے؟ ڈاکٹرے، ٹیچرے یا کہ انجینئرے، چی جوڑ بیگ لوٹے؟ ڈاکٹرے۔ ڈاکٹرے جوڑ بیگ لوٹے، باز جوان۔ او ڈاکٹر مئے چاگرد توکا ہم بازیں، بازیں ڈاکٹر ہستاں کہ آ ہم ہستیں، بلے تو ڈاکٹرے کہ جوڑ بئے گڑا وتی قوم واسطہ، وتی چاگرد مردمانی واسطہ چی کنگ لوٹے؟ مثلاً کجام حسابا مفتا علاج کنے یا زر گرے؟ مفتا علاج کنانے۔ مفتا علاج کنے، باز جوان۔ ایک وشیں گپے۔ او تو کہ گورنمنٹ پرائمری اسکول ءَ دزدرا وانگا ئے۔ ہاں۔ او شمے ادا اسکول ءَ چی اڑ و جنجال ہستاں، چی مسائل ہستاں؟ ماسٹر من نے، اسکول نے پرشتگاں۔ ہاں، پرشت و پروش ءِ آماچاں۔ ہاں۔ ٹیچر چچکاں؟ ٹیچر یکی مئے۔ او ٹیچر یکی۔ او گڑا تو وتی قوم ءِ واسطہ، وتی آؤکیں نودربرانی واسطہ، وتی قوم ءِ واسطہ چی گوشگ لوٹے؟ من گوشاں بواناں، شر بباں۔ باز جوان، منا امیت ہے کہ تو ہم وتی واب ءَ را سرجم کنے، وتی چاگرد ءِ، وتی آؤکیں پدریچ ءِ، وتی آؤکیں قوم ءِ یک چراگے جوڑ بئے، وتی چاگرد ءِ تہا ہمے چراگ ءِ روشنائی ءَ شنگ و تالان کنے۔